سیاست چمکاو گئی ومنس کے دغاق بلا دغاق لوے تیئی چی نن سنجائے والتوئی گا والتوئی چی دا شایبان گئی چی بیا چکل پکر جوڑی دغ پلاوے تیئی بے بیا خلا کر جمع کی بے داوے تروشی چا حاکی سیسا ایت بی سیسا زدا شایبان اما بل شاید آدھا دا تو سے ستر کو تخاٹے اچھول دی زنو نا پوئے کہہ لیشن دا اچھا ہے تاویر سائے چاہے وینا سائے بیرسلی دلو کپڑو کے وینا سائے دا کم انسانیت تا پلا گنٹی ہوا ہے پلا بلچا ہوا ہے دا جلسے تا ماسا چکلا تا روشی ایتا واج اسلام علیکم ویسا دا اوٹ کو یو زمیر دا اے کوم غدا اور تو سے سل روپے دوا سوا منے خرسا ہوئے بدنوم شولو بدنوم چا تستر کے نشوئے رکھوا کہ چا تا رکھے جی چے کرک کے اے چے کرک کو لگو خرسی ستر کے نشوئے رکھوا او پائے منشتا دا بیڈلی منشتا سڑاک منشتا تے کسے چے پتا سڑک مندے دا بوٹی بوٹی دا سونگے مونگے پو سڑک